اے درگت ءَ مارا جوائن کتا چہ جیکب آباد ءَ بشیر بلوچ ءَ۔ بشیر بلوچ، مارا اے ہم بگوش کہ چے صورتحال ایں او مردم چون محفوظی جاہ ءَ برگ بوگا؟ جی بالکل، جیکب آباد ءَ تقریباً 18 کلاک ءَ کہ استیں ہورا کہ پھرا کہ استیں صورتحال کہ استیں انتہائی کہ استیں خطرناک کہ استیں صورتحال کہ استیں پیدا بیشو شدہ۔ ہما جیکب آباد ءَ کہ استیں نہر ہما کہ استیں یکے کہ استیں قیصر شاخ مقام سرا کہ استیں 50 فٹ ءَ چہ کہ استیں مزنیں کہ استیں شکاف مانا کا، ہمائی وجہ ہی کہ استیں ہما آپ کہ استیں تیزی ءَ کہ استیں قیصر شاخ ءَ کہ استیں لاگا ہما دیہاتی علاقہ ہمان کہ استیں ڈبینانا ہما آپ کہ استیں زرع زمیناں کہ استیں پیغ وجہ ہی کہ استیں چاول کہ استیں فصلار کہ استیں مزنیں کہ استیں نقصان بیسہ۔ جدیں تے دومی موسیٰ الہ آباد کہ استیں نہر ءِ ہما ہلک ءِ گوٹ کہ استیں میرل مقام سرا کہ استیں ہمادا دی کہ استیں ہما نہرار کہ استیں 50 فٹ ءَ کہ استیں ہما دے مزنیں کہ استیں شگاف لگیسہ، ہمائی وجہ ہی کہ استیں ہما علاقہ دے تقریباً کہ استیں برائیں طریقہ کہ استیں ہما متاثر بیسہ، ہما دی کہ استیں علاقہ کہ استیں بیشتر لوگ کہ استیں ہما ڈبیسہ شدہ۔ اگر کہ استیں ما ہبرا کھن محکمہ آبپاشی ءِ تو ہما دی کہ استیں ہمے ایریا کہ استیں ہما مخلوق ءَ گوشغیں، ما اطلاع کھذیں، اطلاع باوجود دے محکمہ آبپاشی ءِ کہ استیں عملہ کہ استیں اے ٹیما تک نہ پجسی ایں۔ جدیں تے علاقہ مکین کہ استیں وسی مدد وت کہ استیں ہما ہمے کہ استیں شگافان کہ استیں پر کنگ ءِ کوشش ءَ کنگا، لیکن آف ءِ کہ استیں اسپیڈ ودگ بیگ وجہ ہی کہ استیں ہمان کہ استیں مزنیں کہ استیں جنجالان کہ استیں دیم دیگی کفغیں۔ جدیں تے دومی طرفا اگر ما کہ استیں ہبرا کنوں تحصیل گڑھی خیرہ ءِ، تحصیل گڑھی خیرہ ایریا دے استیں ہما مختلف کہ استیں ایریا ہما دی کہ استیں ہلک پنو بھٹی کہ استیں ایریا یک مزنیں کہ استیں ہلک ہما دا تے 3000 سے گیش کہ استیں لوگ ہما علاقہ ہما مکمل طور کہ استیں آفام کہ استیں ہورا آفام ڈبیسیاں، لیکن ہما دی اگر ما انتظامیہ ہبرا کنوں تو ہما دی انتظامیہ، ہما دی مخلوق، ہما دی مردمائی کہ استیں ہمائی گوشغیں اے ٹیما تک کہ استیں انتظامیہ کہ استیں کوئی کہ استیں ہمائی نہ کوئی نمائندہ، نہ کوئی کہ استیں ہمائی مردم پجسغاں، کوئی کہ استیں ہمائی کہ استیں مالی کہ استیں کوئی امداد بھی ہمائی ہمیں گوشغیں اے ٹیما تک کس نہ پجسا۔ ہما ما کہ استیں مزنیں کہ استیں مصیبت، مزنیں کہ استیں جنجالان کہ استیں دیما دیغاں۔ جی۔ جی، باز باز منتوار بشیر بلوچ مئے گوما ہمراہداری کنگا۔